ناظرين، پروگرام ٻٽاڪ شو سان گڏ اوهان جو ميزبان حفيظ ڪنڀر حاضر آهي. اڄ ٻٽاڪ شو جي اسٽوڊيو ۾ جيڪا شخصيت مهمان طور آئي آهي، انهي کي ڪاروبار جا ڪيترائي تجربا آهن. اناج منڊي کان وٺي سون جي دڪان تائين هو زندگي جو سفر طئي ڪندو هيستائين پهتو آهي. اڄڪلهه الائي ڪهڙو ڪاروبار آهي، پر هن وٽ زندگي جا ڪيترائي تجربا آهن. ڪاروباري دنيا جو ڪنگ آهي. پاڻ اڪثر زندگي شهر کي ڏني اٿن. اسان جا اڄوڪا مهمان آهن شرافت ڀائي، شوڪت ڀائي. جناب شرافت ڀائي، شوڪت ڀائي، ان کي تان ٿورو هيٺ رکو. تان کي اسان اسٽوڊيو ۾ اچڻ تي ڀليڪار چئون ٿا. مهرباني. ڪيئن خيريت؟ سڀ خير خوش. ٺيڪ آهين؟ تان ٺيڪ آهيو؟ خوش آهيو؟ ڪاروبار ڪيئن آهي؟ اڇا اسان کي ڏاڍي خوشي پئي ٿئي جو توهان جهڙي شخصيت اسان جي اسٽوڊيو ۾ آئي آهي. اري خوشي ته مونکي ٿي آنکي ڪيڏا ٿي رهي آهي مونکي ڪڏهن ڪوئي ٻرڪائي ناهي ڀاء. ٻرڪائي ناهي. ڪوئي ٻرڪائي ناهي ڪڏهن مونکي ڪوئي ناهي را ٻرڪائي ڪي اچو اسان سان ڳالهه ڪرو ۽ شوڪت ڀائي ۽ مونکي نام ڏني آهي سراپت ڀائي شوڪت ڀائي منهنجو نام آهي شوڪت ڀائي ني سراپت ڀائي. ها سوري مطلب ته ٻه ٽي نالا گڏجو ٿا وڃن انهي ۾ ٿورو. شوڪت ڀائي ني سراپت ڀائي ٻه نام باپا جو نام آهي منهنجو نام آهي. نه اسان کي تهان عزيز آهيو اسان کي عزت آهي تهان جي لاء ڀلا. پهلا ماڻهو هيو جن کي عزت آهي مون لاء ۽ پهلا ماڻهو هيو. منهنجي خيال ۾ اسان توهان مان آهيون توهان اسان مان آهيو خيال نه پر آئون چوان ٿو نه ڪي هڪڙي دم جمبو آهيون پاڻ ليڪن ائين ڪوئي سمجهندو نه آهي. جمبو. هڪڙي دم مطلب جمبو مطلب اڏامي تي اڏي ٿو نه ائين ماڻهو ائين اڏي دوستي ائين اڏي تعلقات ائين هڪڙي دم جمبو اهي. مطلب توهان جون روٽس ته هتي ئي آهن نه، توهان هتان جا ئي آهيو. ها نه. آئون انهي حوالي سان ٿو چوان. آئون ائين چوان ٿو حفيظ ڀاء اسان جا هن جو وڏا هيڏا جا آهن ننگر جا. ننگر سمجهي ٿو؟ ننگر ٺٽو. ها ها هو ٺٽو هڪڙي دم جمبو هو ٺٽي جا. تو اسان جا هو ڪريندا هئا ڪوڙو ڪپڙي جو ڪاروبار نه هو ڪوري ڪوري چون. ڪوري. ها هو نه تو پڇي هو هڪڙي دم جمبو ٿي ويو نه ڪاروبار تو پڇي هلي ويا گجرات. اڇا گجرات ۾ ڪافي عرصو رهيا. ها ها. اتي به ڪاروبار جي خيال کان ويا. ڪاروبار پاڻ شروع سي ڪاروبار. توهان جا وڏا ته هتي ئي دفن هوندا. ها ايڏا ڪوئي مطلب ايڏا آهي ڪوئي ممبئي ۾ آهي ڪوئي جوناڳڙهه ۾ ائين ورهيل آهي ائين هڪڙي ته مطلب جمبو. اڇا توهان مختلف ڪاروبارن ۾ تجربا ڪيا آهن. ها بهو تجربا ڪري هوس. ڪنهن ڪاروبار ۾ توهان کي گهاٽو پيو؟ هائو بهو ڀائي هڪڙو آئون ڪاروبار مونکي ياد اچي ٿو حفيظ ڀاء الله منهنجي پناهه. 25 لک روپيا 25 لک روپيا ڪڙي کي چون ٿا هڪڙي دم جمبو ٿي ويا. هڪڙي دم جمبو ٿي ويا. مطلب ختم ٿي ويا گهاٽو پئي ويو ڪرو گهاٽو پئي ويو نقصان. اچھا ڇا جو ڪاروبار هو؟ هو آئون ڪريوس ميٿي جو ميٿي جو ڪريوس آئون سمجهيوس ڪي ڀئي مون کي 50 لک روپيا ملنا ڪرو 50 لک ملنا نفعي ۾ ملنا هو 25 لک مليا 25 لک هڪڙي دم خلاص. گهاٽو پئي ويو. اڄڪلهه توهان ڪهڙو ڪاروبار پيا ڪريو؟ اڄڪلهه آئون هڪڙو ڪم ڪران ٿو ليڪن هي آئون ان کي ڪيمري واري کي چوندو هوس ته پوليس منهنجي پڇي پئي ويندي هڪڙو. منهنجي خيال ۾ ته. نارو نه ڪوئي غير شرعي ني آئون نٿو سمجهان ڪي هو غلط ڪم آهي ليڪن هي آهي ڪي حڪومت ان کي اسمگلنگ چئي ٿي هڪڙو. اڇا. اسمگلنگ ان کي چئي ٿي آئون ڪهڙو اسمگلنگ ڪران ٿو گديڙا ڳنان ٿو گديڙا سمجهي ٿو؟ گديڙا ڇا آهي؟ گديڙ مطلب نتا ان ڊنڪي ڪڙو. اڇا گڏهه. ها گديڙ ڳنا تو. گڏهه تان گڏهه وٺو ٿا. ها اهو اڪڙي ته مطلب ٽڪو ڀرائي ني نه اڪڙو بو نه ٽڪو ٽڪو ڀرائي ني پڇي آئون ڪڙو ڪران ٿو ان کي آذربائيجان ها ني افغانستان الائي ڏيان ٿو. اڇا اهو ايترو نفعي بخش ڪاروبار آ ڇا؟ اري بهو ڀائي اڪڙي دم جمبو نفعو نه. اهو ته ڪيتري عرصي کان پن نه نه آئون پن ڪون کائيندو آئون تو کان ٿو نه ها ته تان پن کائو تو مطلب هو گدڙ جو آئون ڪاروبار ڪران ٿو جي جي ليڪن هي ڪي اگر هو پوليس آهي نه ان کي ئي نه چو نه پوليس کي ته خبر ڪون پوندي نه نه ڪدا نه پونو پوني به نه کپي نه پئسا منگن ته هو ڪو ڪي نہیں ڪرن پئسا منگن هو ڪڙوا پچي پي نفعي ۾ نقصان پئي ويندو ٿورو ته ڪاروبار ۾ پوليس سان ڏيتي ليتي ڪرڻي پوي ٿي. نه ايتري نه هو ناظم واظم سي دوستي هئي ٿي نه تو پڇي هلي به نه ٿو اهڙو ڪوئي مسئلو نه نه پهلين پوليس ڳني ويا ور ناظم ني ئي ڳنن ٿا تو ايور اهڙو ڪو خاص مسئلو نه ليڪن هي ڪي نفعي ۾ نقصان. ڀلا تان ڪاروباري دنيا ۾ نه اچو ها ۽ زمينداري ڪريو ها تان ڪامياب زميندار نه ٿيو ها. زمينداري آئون هي ڪريو اناج جو ڪاروبار ڪريوس نه. فصل اڀيل هوئي ٿو نه زمين ۾. اڀيل هوئي ٿو. مطلب هو اڃا هو نٿو هوئي ڪرو ڪپائي بپائي ناهي ٿيندي اڃا ڪچو هوئي ٿو ڪرو چون ٿا ان کي. اڇا. هو هوئي ٿو نه تو وڃان ٿو نه هوڏانهن ڪيڏا سنڌ ڪرا. سنڌ. ها ان ڪرا وڃان ٿو نه هو اڪڙي دم ان کي آئون جنبو ڪران ٿو نه پئسا زميندار کٽلا هون ٿا زميندار ٻڌو هون ٿا کٽلا اڪڙي دم جنبو هون ٿا ٺيڪ هي تو آئون ڪرو ڪران ٿو ڪي ڀئي ان کي چوان ٿو ۽ ڀئي ان جا ڪيترا ڪن نالو فصل جا ڳالهه ڪرو هوڏا تو گاس ئي هئي ٿي نه فصل ۾ تو دانا تو هون نه ٿا تو آئون ڳني ڳنا ٿو تو اي مطلب زميندار ايتري ڪران ٿو نه پچي ان کي پئسا اي ڏيان ٿو فصل بني ٿو ٻڌو منهنجو اڪڙي دم ئي جنبو بس. اڇا اسان کي جيستائين معلوم آهي ته توهان پولٽري جو ڪاروبار به ڪيو. هي مرغي جو نه اري يار ڪيڏا گندو ڪاروبار آهي صاحب هن ۾ هو برڊ فلو آويو نه اڪڙي دم ستيا ناس. ان ۾ توهان کي نقصان پيو؟ نقصان نه هن کي هڪ ننڍو ڪاروبار هو آئون تو ٻيجا ڪري رهيو هوس ليڪن ٿورو هي به شروع ڪريوس ڪرو آئون چيو هي به بسم الله اڪڙي دم جمو ٿي ويندو ليڪن هي برڊ فلو اڪڙي دم جمو ٿي ويو تو پڇي ڪرو ٿيو پورو ڪاروبار نه مرغي ٻڌو اڪڙي دم جمو ڪلاس. اڇا سوير توهان چيو ته آئون سنڌ ويندو آهيان توهان ڪراچي ۾ ويٺا ڪراچي به سنڌ ۾ آهي. اري ڀائي آئون تو ميمن ڀائي آهين ۽ خود سنڌي به ڪراچي ۾ چو ٿا ڪي سنڌ ويو هوس ۽ آئون سڻيو آهين الائي سنڌي منهنجا دوست آهين نه هو به چوندا سنڌ ويو هوس ڪراچي کي سنڌ منن ئي نٿا آئون ڪهڙو ڪران پڇي ڀائي. توهان به سنڌي ڀائي آهيو اسان جا نه. مونکي ڪڏهن منو تائين سنڌي يار. ميمڻ آهيو توهان. ها نه آئون ته هي چوان ٿو ليڪن ڪوئي مڃي نه ٿو ڀاء آئون چوان ٿو ڪي ڀئي آئون سنڌي آهيان ائين چئو ٿا نه ڌاريو غير آئون ڪرو غير آهيان يار. نه نه اهڙيون ڪافي ڪميونٽي. هي آئون سنڌي ڳالهه ناهي ڪري رهيو ڪرو ڪري رهيو آهيان. اهو ته هڪڙو لهجو آهي. هي ته اڪڙي ته ڀئي جنبو ڪرو ٿا نه اسان کي ڪي ڀئي پريا ٿيو هي جنبو بمبو نه ڪرو ۽ مطلب ٿورا اچي وڃو لمٽ ۾ ڪرو نه ڪا گهاٽو آنکي پونو ڪاروبار ۾ سياست جي ڪاروبار ۾ آنکي گهاٽو آهي مونکي ناهي. توهان سياست ۾ حصو وغيره وٺو ٿا؟ نه نه ڪيڏا يار هو ڪوئي ڳني ٿو تو ووٽ موڊ هئي ٿو ته ڪو ڏئي ڏيون ٿا نه پنهنجو ناهي سياست جي پاکي هڪڙدم بزنس ڪاروبار هڪڙدم جنبو هئي سياست کڏ ۾ پئي کرو ڪوئي تعلق ناهي سياست سي پنهنجو بتا ڏيون ٿا هي ڪرون ٿا. اڇا سياسي ماڻهن کي توهان فنانس ڪندا؟ بتا بتا ڏيون ٿا خرچو پاڻي ڏيون ٿا ليڪن هي اسان خود نٿا ڪرون. اڇا توهان تعليم ڪيتري حاصل ڪئي؟ تعليم آئون ڪريو هڪڙو منٽ هي ڪروس ڪي هي پنج جماعتون گجراتي جون مڙيوس نه هن کي ٿورو هيٺ رکندو نيچي رکان هلو صحيح هان جي مرضي ہے تو پنج جماعت گجراتي مڙيوس پنج جماعت گجراتي پڙهي ڪاروبار ڪرڻو هو نه ڀائي تو ان ۾ ڪوئي ڪوئي بي اي ميٽرڪ ويٽرڪ جو چڪر تو هوئي نه تو ايم اي وارا تو اسان کي صفائي ڪرين ٿا هوڏا دڪان تي ايم اي پاس وارا تو اسان جي صفائي ڪرن ٿا تو پڇي اسان کي ڪو صفائي ڪري لا تو ايم اي نه ڪرڻي هئي نه بي اي تو اسان کي تو گناريون نه ٿا ڪي ڀئي 12 ڀڳو اڪڙي دم جمو ٿيو اڪڙي دم. تهان جا اسڪولس به ڪافي آهن ڪاليجز تهان جا هلندا آهن ڪميونٽي آئون خود ڊونيٽ ڪران ٿو اسڪول کي ليڪن منهنجي بچن کي نه اهو آئون بڻائي نه ٿو آئون چوان نه ڀائي پاڻ کي ڪاروبار ڪرڻو نه پوء انهي ۾ جيڪي توهان جي ڪميونٽيز جا ٻار جيڪي اچن ٿا پڙهن ٿا اهي ڪيڏانهن ٿا وڃن وري ڪاروبار ۾ ڪيڏانهن وڃن ٿا ڪاروبار ۾ وڃن پڇي ڪيڏانهن وڃن مڇلي جا ٻچا دريا ۾ نه وينا تو ڪيڏانهن وينا ڀائي دريا ۾ وينا اسان جا ٻچا آهن ڪاروبار ۾ وينا ڪاروبار بدلن ٿا هي چئي ڏيان کي ها نارو يار منهنجو گدڙي جو ڪاروبار هلي رهيو آهي ٻه نمبر ڪاروبار چون ٿا حالانڪه ٻه نمبر نه ڪوئي غير سر ئي نه آهي ڪي ٻه نمبر اهي گدڙ ايڏا ڳنون ٿا اوڏا ويچون ٿا ڪوڙو خرابي آهي ڀائي آهي ڪوئي گدڙي جهڙي چيز آهي يار ماڻهو ته ماڻهو ويچين ٿا. اڇا انهي مان توهان کي وڌيڪ نفعو پيو ملي يا ٻئي ڪنهن ڪاروبار مان توهان کي؟ وڏا نفعو صحيح ملي رهيو آهي منافعو هئي ٿو ليڪن هي انڪم ٽيڪس وارن کي معلوم ناهي نه اسان ڪرون ٿا ڪي ڀئي اسان هي ڪاروبار ڪرون ٿا ڪڏهن آئون ناهي ڪريوس ڪوئي بورڊ لڳائي ني ڪاروبار ناهي ڪريو نه منهنجو ڪارڊ بنايو هئن ان ۾ به ناهي لکيو هيو ڪي گديڙا هول سيل مرچنٽ آئون ناهي لکيوس سمجهيا نه آئون ڪران ٿو استار ۾ پورو بورڊ لڳايو ڪي ٻڌو اخبارن جي ني ميڊيا جي ادارن جي بڪنگ استارن جي اشتهارن جو ڪاروبار شوڪت ڀائي سرافت ڀائي اينڊ سنس. تان اسٽيٽ ايجنسي وغيره اها به هلائيندا رهيا. ٻڌو ئي ڪريو آهيان ڪاروبار آئون ڪوئي ناهي ڇڏيو ٻڌو ئي ڪاروبار ڪريو آهيان اناج ويچيو آهيان گنيو آهيان گڌيڙا ويچا ٿو پولٽري فارم ڪريوس صرافا جو ڪم ڪريوس هر ڪم ڪريو آهيان. اڇا سوير تان ٻاهر ئي تان سان ڪچهري ٿي تان ڪنهن جي خلاف ڳالهايو پيو پاڙي ۾ تان پئي چيو جهيڙو ٻيڙو ٿيو. جهڳڙو ڪري ٿو نه هو يار. هن جو دماغ خراب آهي. هو هن جي ٻاهري جي چيء ۾ آهي نه. ڪنهن سان جهڳڙو؟ صديق ڀائي. صديق ڀائي هو جهڳڙو ڪري ٿو. ٻاهري وائيف. هن جي ٻاهري آهي نه جو. مسز جيڪا آهي. هن جي ٻاهري آهي خطا. هي الاهي خطرناڪ عورت آهي نه الاهي خطرناڪ بهت خطرناڪ عورت آهي. ان جي چئي تي منهنجي اقبالي کي مارين هڪڙو. اقبال کي هڪڙي دم جنبو ڪري ڇڏي ايترو ماري اقبال اقبال اهو نه اقبال اهو منهنجي پتر کي پتر جي ڳالهه ڪران ٿو ننڍي جي. اقبال. اقبال اهو ها محمد اقبال اهو ان کي ماري ان کي ماري ني مونکي غصو اچي ويو پستول کيوس نه گهر مان آئون چيو اڄ مونکي روڪي جبيدا مونکي چيو نه وڃو مڙي وڃو نه نه وڃو آئون چيو نه هڪڙي دم ان کي جنبو ڪرنوس. جبيدا ڪير؟ ڀائڙي منهنجي يار انجي بابي مونکي روڪي. آئون چيو نه. پستول اپاڙيوس، گولي به ڀريوسين، ڌڙام ڌڙام هڪڙي دم ڇهه گولي جنبو نڪري ويوس. اري آئون چيو صديق جا ٻچا ٻاهر اچ، اري صديق جا ٻچا ٻاهر اچ. ڀئي صديق آويو نه؟ آئون هن کي ائين چيو. اري تو ڪڙو اقبال کي ماري آ، ڪڙو سمجهي هن ماري آ، ڪوئي لاوارث آهي، غريب آهي، ڪڙو سمجهي آهي تو. مون کي چئي ڪڙو ڪري ٿو نار نه ان جي. ايترا جذباتي ٿي آهيو ڇا؟ جذباتي اقبالي کي ماري يار ڪوئي معمولي روز روز جي ڳالهه هئي ڪو هڪڙي ڏينهن جي هئي ماڻهو برداشت ڪري يار. آئون پسٽول ڪريوس تان چيو صديق ٻاهر اچ. صديق ٻاهران آويو ڀائي هين ٿڙڪي نه هين هين ٿڙڪي. آئون هن کي پسٽول سامهون ڪريوس. آئون چيو ها تون ڪلمون ڀر تو جو ختم آهي ڪم. چي ڪلمون ڀران ٿو سيٺ ڪيتري جو ڳڙي آهي پستول. آئون چيو 5000 جو. چي 7000 روپيا ڏي ڏيان ٿو قبول آهي؟ آئون چيو ڏي بيٽا. 7000 هي ليکي ني ڏني آئون پستول ڏني آئون 4000 جو ڳڙيو هوس. آئون 4 جو ڳڙيو هوس. اچا وري ڪوڙ هنيو تان. ها نه ڪمائي ڳڙيو ست ۾ ويو 3000 70% منافعو ڪرو 70% هڪڙي دم جنبو. نه پر اقبال جو ڇا ٿيندو؟ اقبال کي تو آئون سمجهائي ڏنو صديق ڀائي به هاڻي نہیں ڪري ان کي خبر آهي جذباتي ماڻهو آهي شوڪت ڀائي ڪڏهن نہیں ڪري. راندين ۾ توهان جي دلچسپي آهي؟ منهنجي هئي ٿوري ٿوري. شطرنج رميو هوس، تاس رميو هوس. تاس اڄ به پتي جو تو هلي ٿو ٿورو ٿورو سمجهين رمي فليس هي هلي ٿو. اڇا. ها هي رميو هوس. توهان 5 درجا پڙهيا آهن ظاهر آهي ٿورو ڪڏهن توهان کي ادب سان دلچسپي رهي آهي؟ اري ادب سي تو بهو آهي ڀائي الاهي بهو آهي مونکي خبر آهي مونکي الاهي مزا آوي نه مونکي چي حفيظ ڀائي انکي برڪائي اختر فون ڪري مونکي برڪائي ها اختر اختر آهي نه هڪڙو اختر جان چون ٿا هي آهن جو ڊائريڪٽر ها هي مونکي فون ڪري مونکي چي شوڪت ڀائي سرافت ڀائي اچي ويندو مون چي بيٽا ڪڙيلا اچان ها مون چي دڪان تي ڪير ويندو چي نه سيٺ دڪان ۾ هي آهي ڪي اتوار جي ڏينهن توکي برڪائي ٿو توجي رڪارڊنگ ڪران ٿو پڇي اسان منگل جي ڏينهن هلائينداسين آئون چيو ڀئي هلو پڙوس جو جو آهي نه ٻچو آئون چيو هلو اسان جو ڊائريڪٽر آهي سٺو آهي ها نو اسان جو بچو بچو آهي نه پڙوس جو اسان جو آئون چيو ڀئي اختر هاڻي تون چئي ٿو آئون هلان ٿو ليڪن ماڻهو خبر نه ڪهڙا ڪهڙا هوندا هڪڙي دم ڪوئي جمبو هئي ٿو چئي نه حفيظ آهي آئون چيو هي ڪير هئي ٿو چئي هي اديب آهي شاعري ڪري ٿو ني هو افسانا لکي ٿو اڙي مونکي ايڏي مطلب خوشي ٿي آئون چيو يار اهڙو ماڻهو آهي ته آئون شاعر ماڻهو آهيان خود ليڪن حفيظ ڀائي ظلم نارو منهنجي گهر ۾ منهنجو ڪو شعر سڻي لاء تيار ناهي. هڪڙو شاعر ماڻهو کي ڪوئي نه سڻي تو پڇي ان جي شاعري جو مطلب ان جو اندر جا ارمان تو گهٽي گهٽي نه مري ويا نه هڪڙي دم. صحيح. تو آئون چيو ڀئي هي اختر مونکي چئي رهيو آئون چيو تنهنجا الله ٻچا ڪري جوان الله ان کي خوش رکي يار تو هي ملائي ماڻهو مونکي ان کي آئون شاعري سڻائيندوس تو آئون اچي ويو آهيان ادب جي ڳالهه ڪريان ٿو هي تو منهنجي دل ۾ آئون تو شاعري به کڻي آيو هوس. مهرباني توهان جي مهرباني توهان جي ٿيندي. ها ڪهڙو ڪران سڻايان. پاڻ هڪڙو وقفو وٺون ٿا انهي کان پوء. اري يار تو وقفي بعد تو سنين نه. ها پاڻ صحيح آئون پن کان ٿو ۽ وقفو ڪرو. ناظرين شوڪت ڀائي شرافت ڀائي سان ڳالهه ٻولهه جاري آ ملون ٿا هڪڙي پان کان پوء. Welcome back Shaukat ڀائي شرافت ڀائي اتي ئي آهن جي پاڻ ڳالهه پئي ڪئي سين شعر و شاعري جي. شعر و شاعري جي نه ها هاڻي آئون ڪهڙو ڪريو هي شاعري تو بهو آهي. مختصر آهن. نه آهن تو بهو آئين چو نه تو آنکه مختصر مختصر هڪڙي ٻه لائن. هڪڙي نه ٻه لائنون هڪڙي ڪي ٻه ٻه ڀلي هڪڙي نه ٻه لائنون نارو هي هڪڙي تم جذباتي شاعري آهي. ڪرو آهي جذباتي شاعري ۽ شاعر ماڻهو جو آنکي خبر آهي ڪي هڪڙي شاعر جا جذبات ڪرو هون ٿا ها هاڻي آئين نارو هي آهي ڪي هي چار ائين ان ۾ اڏا به آهي اڏا به آهي ان جي واسي به آهي. بس تان ٿورو مختصر ٻڌايو ۽ پاڻ وٽ پروگرام جو ٽائيم ٿورو آهي نه. جسن هلو جسن وارو ناهي چوڻو هي نيچي وارو سڻائي ڏيان ٿو جوس. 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 جوش. جوس ها جوش جوس او جوس. جوش. جوس نه جوس ها. جوش. جوش زندگي جو جوس زندگي جو هوس اڏائي ٿو. معنيٰ جوس زندگي جو هوس اڏائي ٿو. هوس معنيٰ هوش. ها ها نه هي چوان ٿو نه يار. جوش زندگي جو. يا تون به پيدا هئا ڪي جي بات طرح ڪي منهنجي ڳالهه ناهي سمجهني. پيدا به ناهي سمجهني منهنجي شاعري ڪڏهن. تون به ناهي سمجهني شاعر ماڻهو آهين. آئون سمجهي رهيو. جوش زندگي جو هوش اڏائي ٿو. جلدي جلدي جلدي. ڪوشش ڪري جشن زندگي ملهائي ٿو شوڪت ڀائي. ڪوشش ڪري. ڪوشش ڪري جشن زندگي جو ملهائي ٿو. جشن زندگي جو ملهائي ٿو. ها اهو گهرو شاعري اهي. ڏکيائي سان سمجهه ۾ اچي ويو. حاضر هئي زندگي زيبائش زينت سي. تمام مشڪل آ. حاضر هئي زندگي حاضر هئي زندگي زيبائش زينت سي. زيبائش ني زينت سمجهين ٿو؟ مطلب ڊيڪوريشن نه ٿي ويو آرائش ني ڪرو چون ٿا زيبائش ني آرائش ني ڪرو چون ٿا. زيبائش. ها او حاضر هئي زندگي زيبائش زينت سي. زينت. ها. زينت ڪير آ؟ زينت ڀائي نه ٿي وئي يار تون تو او ڪرو چون ٿا ان کي زينت. زينت. ها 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 او زينت هو نه اري هو زينت جي ڳالهه نه ڪر هو زبيده به ناري رهي آ پروگرام يار ڪرو ڳالهه ڪري ٿو اپيت ڀائي مارائي واري ڪري ٿو. اڇا. هي زينت هو آهي زندگي واري زينت ڪي حاضر هئي زندگي زيبائش زينت سي خواهش ني خوشي مگر خواهش ني خوشي مگر شاعر لٽائي ٿو مطلب گهاٽو هڪڙي دم لٽائي ٿو شاعر شوڪت ڀائي لٽائي ٿو حفيظ ڀائي لٽائي ٿو هي صحيح خواهش خواهش ني خوشي ٻوئي خوشي ٻوئي چيز لٽائي ٿو ڪاروبار زندگي جو چوپٽ ٿئي ويو. ڪاروبار زندگي جو. چوپٽ ٿئي ويو. ڪاروبار زندگي جو چوپٽ ٿئي ويو. شربت عشق جو شيشي ۾. شربت عشق جو شيشي ۾ شوڪت جو آهي. اهو ٿورڙو تان جو خيال آهي سو ان سان ملي نه پيو ٻي لائين سان شربت جو. نارو هي ملي نه ملايان ٿو ته شوڪت نه تي آوي انهن ۾. هاڻي شوڪت شاعر جو نام نه اچي ته پڇي شاعري ڪهڙو ڪم جي. اڇا ٺيڪ آ. شاعري مطلب ملي نه ملي ڪهڙو چون ٿا قافيو چون ٿا نه هي مڙي نه مڙي شاعر جو نالو اچڻو کپي. آئون هي شوڪت وجهيوس نالو. ڀلا تان ٻي جو سڻائي نه بس هاڻي مونکي رڳو اهو ٻڌايو انهي حوالي سان نه نه هڪڙو يار آئون انهي حوالي سان توهان کان پڇان ٿو هلو ڀئي هان جي مرضي آهي. سيٺ صاحب توهان جي شاعري جو محرڪ ڪهڙو رهيو آهي مطلب ڪا توهان جو ڪو پراڻو رومانس وغيره. اري رومانس ڀائي بهو رومانس ڪريوس ليڪن رومانس جو زبيده سي ڪريوس نه هو فائنل وڪڙي دم جنبو بني ويو هو شادي ڪريوس. اڇا توهان جي اشتهارن جي ڪمپني آ. اشتهار جي ڪمپني ها. ان ۾ ماڊلس وغيره به هوندا. ها. پوء ان ۾ ڇوڪريون به هونديون آهن اينديون آهن. بهو اچن ٿيون ڀائي. اڇا انهن سان ڪڏهن ته ڪو دل جو معاملو. نه دل جو ٿئي ٿو ليڪن زبيده جو ذرا خوف ٿئي ٿو. زبيده آهي نه هڪڙي ته مطلب هو سوچي نه ٿي ايترو ماري ٿي. هي ڪڏهن هي آهي گهر واري آهي ان جو حق آهي ڪي ماري ليڪن هي ايترو ماري ٿي تو آئون پڇي ڪورو ڪريس ڪي ان کي چان به نٿو نه ليڪن هي آهي ڪي ها خوبصورت لڙڪيون ٽمڪ ٽمڪ ڪري نه ائين هلن ٿيون تو مزا ٿو اچي نه شوڪت ڀائي کي ڪوئي کي به اچي ٿو شوڪت ڀائي به تو انسان هي ڀا ائين ڪري نه هلن ٿيون نه ائين ڪري نه پڇي ائين نارين ٿيون هاڻي مون ڪهڙي مزا اچي آئون چو نارا ويٺو نارا نارا آئون ڪڏهن نٿو چان ڪٽ ڪڏهن نه اچان آئون چيو هلن ٿيون. او ديوار سي وڃي لڳين ڪي سيٺ صاحب ڪٽ ٿو ڪرو. آئون چيو ڀئي ڪٽ ڪرو ڪر آئون خود ڪٽ ٿئي ويو. آڪڙي دم جنبو اي هوئي ٿو. توهان ٻڌايو پيا ته جيڪا باقي زبيده آهي. جي جي. اها توهان کي ماري ٿي. مارڻ حق آهي. اها ته عجيب ڳالهه پيا ڪريو. نه ها گهر واري آهي نه ان جو ڏاڍو حق آهي. گهر واري جو ماڻهو تي حق هوئي ٿو. هسبنڊ تي حق هوئي ٿو. اڇا توهان اشتهاري ڪمپني هلائڻ کان اڳ ۾ هڪڙي فلم ڪمپني. فلم بنايوس آئون فلم پوتي بنايوس ان ۾ هيرو آئون هوس پوتي. نه پر ان ڪمپني توهان جي ڪا خاص فلم ته ڪونه. آئون بنايوس نه ميمن ان گجرات پڇي ان جو نام چينج ڪريوس عشق ان گجرات ڪريوس. عشق ان گجرات. عشق ان ها هو ان گجرات. نه پر فلمون توهان جون ته سڀ فلاپ ويون هيون. نارو ڪاروبار هئي ٿو نه ان ۾ نقصان به ٿئي ٿو ليڪن ايترو ناهي ٿيو ڪي آنکي غلط انفرميشن ڏني آهي ڪوئي ٻي فلم ڪمپني واري ليڪن آئون جو بنايو ايترو نقصان ناهي ٿيو هلنيون خوب ميمڻ ڀائي تو ٻڌو ناريو ٻڌو ناريو ڪي ڀئي چلو ان شوڪت ڀائي شرافت ڀائي جي نارون ٿا تو اسان فلمون به فلمي لائن آئون خود پوتي هيرو اچي وارو هوس ليڪن هيء ڪي زبيده منع ڪري آئون ويان ڪري ڇڏيو هوس ته زبيده چي نه توکي هيرو ناهي وڃڻو هيرو وڃڻو آهي ته پڇي هيروئن ۾ ڪي ڳن هاڻي ٻائڙي کي ڪير هيروئن ڳني ٿو. ڀلا فلمن ۾ تان ڪونه آيا ٺيڪ آ. نه نه بدقسمتي سي مطلب زبيده جي وجه سي بدقسمتي به نه هئي زبيده منع ڪري. اشتهارن ۾ ماڊل طور آيا. هو ان ۾ آئون آيو هوس هڪڙي ڇاليا جي اشتهار ۾. هو مونکي اڇا ها منهنجي ڪمپني جو ڇاليا جو اشتهار هو تو آئون ان ۾ ڪم ڪريو هوس. اڇا توهان. جيڪو اشتهار وغيره ڏيندا آهيو ان ۾ توهان ڪاروباري حوالي سان اخبارن کي به اشتهار ڏيندا هوندو. ها ڏيان ٿو ٻڌو ايجنسين کي ڏيان ٿو ڪي ڀئي هو منهنجي ڪميشن ويندي 20%. ظاهر آهي توهان اخبار پڙهندا به هوندو. گجراتي پڙهان ٿو. اڇا ان ۾ ڪهڙيون خبرون پڙهندا آهيو توهان؟ ان ۾ نارو اگوتري هئي ٿي صرف شيئرس بازار جي هون ٿيون خبرون اسٽاڪ ايڪسچينج ڪروٽ هون ٿا ان جون خبرون اسٽاڪ جون هون ٿيون هو پڙهان پڙهان ٿو ني هي بس هي ڳالهيون. ڀلي ڌيان طلب جا جيڪي اشتهار ايندا آهن انهن ڪڏهن اوهان جو ڌيان ڇڪايو يا نه؟ اهو نارو هو پنهنجي ان جي جو هون ٿيون نه گجراتي اخبار ان ۾ نٿو وهي هو سنڌي ۾ نه ٻي جي اخبار ۾ هوئي ٿو. ڌيان طلب جا اشتهار جيڪي ڏيندا آهيو تان آئون اهي ٿو پڇان. ها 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 اهو آئون سمجهيو هو ٻاهرين وارا چئو ٿا. هو ته هون ٿا هو ته آئون پڙهان ٿو. ها اهو ٻاهرين وارا اشتهار. هو پڙهان ٿو هيروئن جا انٽرويو پڙهان ٿو اخبار ۾ جو نه اچنا هيروئن جا هو به پڙهان ٿو. ميلن ملاکڙن جا شوق رهيا آهن توهان کي؟ اي بس ٿورو ٿورو دڪان به لڳايو هوس هڪڙي ميڙي ۾ مٺائي جي دڪان لڳايو هوس مزا نه آئي. ڪوئي فائدو نه ٿيو صرف 5000 رپيا اچو هاڻي 5000 رپيا ڪري ٽي ڏينهن رات جو ڪير جاڳي ڀائي هي مسئلو ٿي ويو ماڻهو چوڻ ايترو ننڍي وڏو ڪم ڪرڻو ناهي شوڪت ڀائي شوڪت سي ڪم ڪرڻو آهي جو ڪرڻو آهي شوڪت سي ڪرڻو آهي اڳڙي دم جمو ٿي ويو آئون چيو ناهي ڪرڻو پڇي نه هڪڙي دفعا لڳا ليڪن هي ڪڏهن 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 ڪوئي وڃان ٿو ڪلندر تي وڃان ٿو ڪڏهن ڪڏهن ميڙي تي حاضري ڀرڻ. ۽ ها نه هو ميڙو ناريل آ. اڇا اولاد وغيره ڪيترو آ تان؟ ماشاء الله چار پتر ۽ ٽي ڌيء. اڇا اهي انهن جا ڪاروبار الڳ آهن؟ ٻڌو جا ڪاروبار الڳ ڌيئن جا نئين ڪاروبار. پر تهان جا ڇوڪرا جيڪي آهن اهي ڪاروبار ۾ آهن پراپرٽي به آهي ايتري هاڻي تهان کي هن عمر ۾ ته آرام ڪرڻ گهرجي. نه آئون آرام ڪٿان ڪران ٿو آرام تو ڀائي زندگي ۾ آهي نه. زندگي هڪڙي دم جنبو آهي. اڏو، هلو. آئون وڃان ٿو سيرس بازار، ڇوڪرا ويٺا هون ٿا دڪان تي، تو آئون هلي وڃان ٿو سيرس بازار ۾. سير رمان ٿو پورو. معنيٰ. سيرس بازار ناهي انهي؟ هو. شيئرس. ها هو. شيئرس ٿا چئو. سيرس. توهان جو ٻاهر وڃڻ ٿيو آهي؟ ڪٿي؟ هڪڙي منٽ. اهو وري ها ڏسو. ها سچ ڀلي ويو. آئون هڪڙي دفعا ويس بنگلاديش. بنگلاديش ڦريلا ولات ڦريلا ويس بنگلاديش. بنگلاديش ويا گهمڻ ويا؟ بنگلاديش ڦريلا ويس. گهمڻ ويا؟ ها ڦريلا. ڦريلا؟ ڦريلا مطلب گهميلا ائين سمجهي گهنو وزٽ وزٽ نٿو وي هو ڪريلا ويس. تو اڏا ويس تو اڏا آئون ناروس حساب لڳايوس ڪي اڏا ايڏيون ٽوپيون ويچائي رهيون هيون هول سيل جي حساب. آئون ناروس اگر ان کي آئون ڪراچي ۾ کڻي ويندا تو پورو ٽرپ جو جو خرچو آهي نه ان ۾ نڪري ويندو. اچا لاٽ يڪي. ها آئون هڪڙو ڪيوس ست ڏينهن هوس بنگلاديش ۾ واپس ۾ آيو هوس ته ٽوپيون ڳنهي نه آيو هوس. ايڏا ماڻهو کي ٽوپيون پهرائڻ شروع فرسٽ ڪلاس انڪم ۾ پورو ٽرپ به نڪري ويو 2000 روپيا بچي پيو وٽ. نه پوء ان مان تهان اهو ڪسٽم وارن سان انهن سان ڪيئن تهان ڪي ڪسٽم هي جائز هئي ٿو هي ڪوئي ناجائز نه آهي هونو جائز هئي ٿو ٽوپيون کڻي اچڻو جائز هئي ٿو هيروئن ٿوري هي ٽوپي هي با هڪڙو ڪسٽمر وارا به ته ٽوپيون پهرائين ٿا نه ماڻهو کي ڪسٽمر وارا ڪهڙو ڪري ڏين ٽوپي پهرائي ڏين ٿا آئون انهي کي ٽوپيون پهرائي ڏنوس هي تو هلي ٿو اسان جو هي تو هوئي ٿو. اڇا سيٺ صاحب ڪاروباري حوالي سان توهان جي ڊگهي نظر آ. بهو لمي نظر بهو لمي. ۽ توهان جو جيڪو هينئر هڪڙو بزنس اهو به آهي جيڪو ميڊيا سان ڳنڍيل آ. ڀئي اشتهار ته ميڊيا ۾ هلن ٿا نه. ظاهر آهي اخبار آ ٽيليويزن آ. آئون توهان کي چيوس ڪرو آئون خود ميڊيا ۾ آيو آهيان نه منهنجو هي فيس نارو پرسنالٽي منهنجي هي خود پوتي آئي آهي اسڪرين تي. چاليا جي وستار ۾. ته انهي ۾ ميڊيا جي حوالي سان خبرون به آهن ظاهر آهي خبرون وبرون توهان ڏسندا به هوندو پڙهندا به هوندو. ها. ۽ پاڻ توهان هن کي. ها ساري ڀلي ويو معاف ڪرنا. هي ڪرو آهي ڪي هي خيال نٿو رهي نه ۽ هي سوال اهڙا ڪرو ٿا نه پيچيده پيچيده نه مشڪل مشڪل ته منهنجو خيال هڪڙي دم ئي جنبو ٿي وڃي ٿو نه تو آئون اڏ ڀلي ويو ساري. ها ته مون اهو ٿي پڇڻ چاهيو ته پاڻ هڪڙي اهڙي دنيا ۾ ٿا رهون جنهن ۾ ڪيترائي معاملا آهن. بهو معاملا آهن ڀائي بهو معاملا دنيا تو اڄڪلهه خبر ناهي هڪڙي دم جنبو ٿي وئي آهي نه ڪوئي خبر ناهي ڪهڙو ٿي وڃي. ها معنيٰ جنگن جو زمانو به آهي جنگ ته هر دور ۾ رهي آهي ها پر اڄڪلهه جيڪا جنگ هلي رهي آهي عراق ۽ آمريڪا جي ها يا افغانستان بهو بهو وڏي جنگ هلي رهي آهي ليڪن ان ۾ الائي هڪڙو ڪم آهي ان ۾ آئون ناراض ٿو خبرون پڙهان ٿو اخبار ۾ مونکي سوال ڪرڻ ڏيو ان حوالي سان توهان ڪجهه ڇا چئي سگهو ٿا ته اهي جنگون ختم ٿيڻ گهرجن يا نه ۽ ڪاروباري ڪميونٽي جا ماڻهو آهيو ظاهر امن به گهرجي. نارو اسان کا جو مارڪيٽ ۾ ڪم ڪرون ٿا اڏا امن هونو کپي ڪراچي ۾ رهون ٿا اسان کي ڪراچي ۾ امن هونو کپي امن هونو تو اسان جو ڪم هلندو ليڪن اگر جنگ آهي نه هي آئون ناراض ٿو مونکي مزا اچي ٿي ڪئي ڳالهين ۾ جنگ ۾ مزا اچي هي جو اچي ٿي نه هي هڪڙي دم آئون ناراض ٿو ايترو اسڪريپ ملي رهيو آهي اڏا بغداد ۾ اسڪريپ ٽرينڪون تباهه ٿي رهيون گاڏيون تباهه ٿي رهيون آهن ڪي هي آهي نه تو هي هڪڙو اسڪريپ ماڻهو وڃي نه هڪڙو بغداد اسڪريپ گري اچي بهو ڪروڙ روپيا ڪمائي سگهي ٿو ڪئي ڪروڙ ڪروڙ جو ڪاروبار هي ٺهي سگهي ٿو مطلب جنگ جو. ٻيجو هي ڪي اگر ماڻهو اڏا هئي نه اصلو ويچي اڪڙي دم گھڙينگ ڊا ٽڙينگ جمبو اڪڙي دم جمبو بهو ڪمائي. شوڪت ڀائي شرافت ڀائي سان گفتگو اوهان ٻڌي. پنهنجي ميزبان حفيظ ڪنڀر کي اجازت ڏيندا هڪڙي دم جمبو.